مستيات بيتنا عبيتنا برقيتنا عمدون أسوري إذا خدت لي ولا لهم سلو أبان أبالات برقيتنا حمدون تقالستن دليت فتحن كموين غازيت إنياتاتن أكتيفيستي يوتيوبرات كلاتكم نزي سرعات زي تقالسو هجي ناف كبر غشانا بينز غابير وفوي ويمامر وفوي أفنيا بروه مزاي هجي نافو تمدبات نافو هنكوفرو سلزخونا كلاتكم بدحري زلوكم تاتا كبرمو ناف تي بروغرام كن آتو بزاف بروغرامات سلزلنا قطفنا كن ودو مالوتي سلازي مدبنا كنجمبر تقاعد غيركم اجمروكم يا غني الله سلام سلام كلكم كمل لكم كبرحكم كربان زمتاكم وقعين عين الرأينا مجمر تاب مسجانا كجمر نزي كمزا عين تاقات عمي كون كخون سعركم كون زغبركم كنراخب بايتا زفطركم كلغاتكم كمسكنوكم يدلي حساب اللو ريتو اللو زتكم غلنغر اللو ويلكم ناي جيزي عدل فطيركم اكرمكم كهلو سلزغبركم بتعمي زمسكنوكم كمون نمنسياتنا نفسهم كيلوم سعب بيتي كمون مستمكرو زلوهم نتمخرو كمزا عينت حادة هاگرن هابتن زلوه من قستخ قبر زيكل اقباب زلوه قات عمي سلز فطرو نمنسياتنا هون بتعمي مسجنو تتاقعكم لهم كادس يبلن مغنياتو سب سدت بديهو نتنابرانا سدت بديهو زلو لعلن تحتن كل نقرات الزيبو كالراخب زخل دل دل زخوانا من اسيس لزفترنا باحك بلنا اللوو كنتاتنا يتقزا تردية توهاب ان ساعات كون نصفتني مغنياتو ويكي تقدفن ويكي قدفوكم بزهر قال أقاطع مخنا أتقلنا ريقمنا يخوم كوف إلنا قلنا ريقمنا يخوم نزق على سزي بفلايا بإسرائيل أقروخ تكل كام ماسك ناب قدس كاب نايبر عسم ناب نايب حق اسم كاب ناي سلمات ناب برهان كاب وحودات ناب بزحات كاب رعدي ناب متبع زمسونا حاد خابوم تقالا ساي سياس ود مبا امون غنا لو ما تقعيد هاو Thank you. يا غنيلنا تغمتو بعلونا كده ما خونك ما تسأل زخان استرفع بعلقهم ليهم أنا قد موسى للسرعني خبل قبل كحلف سلزينا برني كل هاتكم تفلتوا يخوم سلزي نتفلتوا تاريخنا نزارب زلنا سلزي دقيم ناس تراخبنا جن بحك بلنا اللو يتمسمر عبد الفطر ومسمر يزلو اتقال سخا عبد الفطر قال سيزلو سلزي تمتكلن علامان زلو وسب استفال عليه مخنيات أفكال مدرخ صنح خليو معالتو مستودة خا نبحديدي زملس سلزي قعب سلام تملس كان ناود مبا قال خمز بلو خبرات كم بعال دكتور تيدروس كروس أسبعة كفلو ميكالو قالوا تبزحت كم خمز بلو برحقة تون كم بعال
አቦና ኃይለ መንቆሪዮስ ከመውና ህግ ምሁር ሐውና ተመስገን አለው ግን አጋጣሚ ኮይነ ዝናይ ቴክኒካይ ይሰራሐለምን ገጾም ክንሪዮም ድምጾም ክንሰማም ግን ባህብለና ደጋግም ኩንፈትኑ አይትኸውን ያበልዋ ዘአብያትኩም ዘላ አራይ ናብቲ አርስቴ ከተወኩም አኔ ነጽር ስፋህ ተዓወት የዝብል ዘለኹ እዘን ኩለን ሽንግራት ዝፈጠራልና ካብ ሻዕብያ ዘይምንጻርናን ዘይምስፋሕናን ጥራዩ ወል ንሕና ድሒርና ኢና መፂና ካብ ኤርትራ እቲ ኣምር ኣብ ዓድና ዘሎ ስርዓት ኣይንቕበሎን ዝብል ኣምር ናይ ምቅላስ ኣምር ናይ ምቅዋም ኣምር ናይቲ ደንበ ሰረት ገይሩ ክፀንሓና ዝገበርኩም ዓበይቲ ወለዲ ብዘለኹም ክብሪ ክስማዓኩም ይግባእ ተጣቂዕኩም ሎም ከዓ ደስ ይብለኒ ንምንታይ ምዕዋት ካልእ እዩ ምጓዓዝካ ካልእ እዩ መወዳእታ ጉዕዞ ምብፃሕ ካልእ እዩ ምጅማርካ ካልእ እዩ ከም ዛሬ ኢለ እዩ ዝብሉ ኣላ በትሪ ምቅብባል ኣፅኒዕኻ ነቲ ሓደ መሃብ በታ ትግባእ ቦታ ነቲ ቅድመኻ ዘሎ መቕባል እሱኻ በታ ትግባእ ተቐቢሉ መሓዝ ናይ ሓደ ሰብ ጉዕዞ ዝበሃል የለን ንሕና ልክዕ ከምዘን ኣዕዋፍ ኢና ብዝቓልሲ ብሰማይ ክበራ ከለዋ ዓንቲ መስለና ግን እታ ናይ መጀመርታ ኣብ ማይ ዘለዎ ቦታ እያ ተብፅሐን ማይ መሰተያ ካልእ ኣብ ሳዕሪ ዘለዎ ተብፅሐን ሳልሰይቲ መፅያ ከዓ ኣብ መሕደሪ እየን ተብፅሐን ስለዚ እዚ ናይ ኮሚኒቲ ቃልሲ ናትና ብተበግሶ ዝወስዱ ተቓለስቲ ናይ ሚድያ ነጠፍቲ ምሁራት ተመክሮ ዘለዎም ዓበይቲ እንዳተቀባበልና ኢና ክንወስዶ ዝግባአና ኣይርዳእናን ይኸውን እምበር ከምኡ ንገብን ሕና ኢና ግን እቲ ምቅብባል ብስሩዕ ክኸውን ኣለዎ ክውደን ከኣለዎ ማለት እዩ ስለዚ እዞም ኣብ ውሽጢ 10 ገለ ዓመት ዝመፃና ሓደ ባህሊ ኣምፂና ኢና ሓደ ባህሊ ኣምፂና ኢና እቲ ባህሊ እንታይ እዩ ነቲ ዝፀንሐ ቃልሲ ዝሕግዝ ባህሊ እዩ ነቲ ተሰሪቱ ዝፀንሐ ኣይከውንን ዝብል ባህሊ ንዕኡ ዝድግፍ ባህሊ እዩ ጥርንፍ ኢልና እንታይ ኢና ገርና ሕጂ ወዲ ሰብ ጥዑይ እንተኮይኑ ይምስክር እዩ ምፅ ምስ በልና ንሕና መስኪርና ኢና ንኣብነት ኣነ ሕጂ እጀመር ኢንተርቪው ክገብር ከለኹ ናይ ፖለቲካዊ ዕቁባ ኣምርራ ኣቢለ ገሊፁ የ ነቲ ስርዓት ሕጂታት ትርጉመለይ ዝነበረ ትፅውቅ ኢላ ሕጂ በረድ ቁሪ ከዓ ነይሩ ኣይ ናይ ቁሪ ጨማይ ድዋ ዝኸውን ኢለ ዘረባ ኣይመሰለኒ ድሓር ደጊመ ምክንያቱ ክወፃልካ ኣለዎ ከዓ ፍራስትሬሽን ኣለዎ ገለመለ ክወፃልካ ኣለዎ ሕጂ ሳዋ ምስተላዕለካ ነቶም ኣብኡ ዝነበሩካ ፅቡቅ ጌርካ ገሊፀ ኢሉ መሊሻ ካ ተፀዊቃ ሕጂ ትፀገም በበይንና ባህሊ ስለ ዝፀናሓና እዩ ኣነ ዘምፃኽዎ ባህሊ ምምስካር እዩ ንሳ ዘፅንሖቶ ባህሊ ከዓ ምዕባጥ እዩ ዘይምምስካር እዩ ስለዚ ሕጂ ክንምስክር ከለና ዝዓብጥዮም ገጢሞም ናብዚ ንሶም እዮም ሓይሎም ክዓብጥዎ ፀኒሖም ነቲ ነገር ስለዚ ነቶም ትቀልዑ ነቶም ትኸፍቱ ባህሊ ዘለና መንእሰያት መፂና ደጊፍና ስለዚ ብዚ ውሽጢ 4 ዓመት መዓት ነገር ተቐሊዑ ኣብዚ ውሽጢ ዝሓለፈ 5 ዓመት ብዙሕ ነገር ተቐሊዑ ማለት እዩ ስለዚ እታ ምንፃር ማለት መቕላዕ ማለት እያ ንሕና ከዓ እንዳቐላዕና ኢና ንኸይድ ዘለና ምንፃር ካብ ፀላኢኻ ምፍላጥን ካብ ነብስኻ ምፍላጥን እዩ ዝብገስ ካብ ክልትኤን እየን ዝብገሳ ክልትኤን ከተራኽበን ኣለካ እዞም ፖለቲካል ሳይንስ ተምሃሮ ሓደ ዕርኽቲ ኣለዉ ነዚኣ ቆሪፅኩም ከ ኣይተምሃርካ ንከይትብሉኒ ሞያይ ክነግረኩም እየ ግን እቶም ነቲ ሳብጀክት ዝተምሃሩ እንታይ እዮም ዝብሉ ቁፅሪ ሓደ ፀላኢኻ ገሊፅካ ኣቐምጦ ይብሉ ምክንያቱ ብመልክዑ ብመንነቱ ብባህሪ እንተዘየቐሚጥካዮ ዝኾነ ሰብ ፀላኢኻ ኮይኑ ክረኣየካ ክእል እዩ ስለዚ ፍለዮ ይብለካ ካልኣይካ ካብቲ ናቱ ገለ ነገር ክትፅየን ኣለካ ይብለካ እዚ ኣይበልዖን እየ ኣይሰትዮን እየ ትብሎ ነገር ክህልወካ ኣለዎ ካብ ናይ ፀላኢ እዚ ኣይወስዶን ኣነ ኣይፈትዎን ኣነ ናተይ ባህሊ ይኮነን ትብሎ ነገር ክህሉ ክኽእል ኣለዎ ስለዚ ሕጂ እታ ምንፃር ምትሕዋዝ ዘይምፍጣር እያ
تمسفح كأقا بسببت نقرات موسى نسو اني عالم تري وقفي حنا إذا اللو بسدت قل بمسفح نصبه بولنا فرتشوالي نصبه بولنا نراقب لنا بأكال حجي بأكال تراقبنا زين فلت وزحات سبات اللو خمام زي بتي بتنتورك سلزز ببنا يقن حد صدرائنا كوين نازل لنا سلام كنب بحال كلاس كميك أني خائنا نبحال كمز بأكال تراقبنا نفلت مخنياتو فرتشوالي أطبيبنا ينا مالتي دهر من السعر المسفح زمتس سكسسيو معواتي دهر زمتس دهر نتسيرك ولا مصحف قدس نخلت قويتا يتقزا لك كابتيان كابتيان اي توسد كابحان توسد كابحان تندحر وسيدك دحر يزمتس معواتي حجي ساقمنا تسانه بزحات هنا اللو سقاب حجي عدنا شكر كم زل لكو يرد اني سوقت نقرني كون كان من عنا يبلنا بتا اكشن مسبل كايو ابتا دن دسي دوز بل اي نتسارن اللو مالتي هو أنا قلتي من نازل لكم خم عالمنا يا كل عالم ديكتاتور الله سو كم سبنا هنا يبلك بتصوت كم سألنا أنت الكاي ولا حد يمسأل كان حج ما عت مخنياتي زلوا حج زلنا تصورينا نحن بتبابور نسعن زلنا أبدي أزلنا حج الله نحن العلنا زلنا حساب ما صربيت جلي كنا نصبينا قرر خايب كاي خاتك على سبتناتنا هوتي هتخفلك كذا حساب زيا سيزب دحرت كوينم كا الله حدار كا زيت جبر نبرة كا زيت جبر تاجد شو كا زيت عبي زبلو كا الله زيت مرقو أما خرتي بدحرت الله حجساتهم كا كل جزء نتفرحهم زدفوه السخاء أنا تتبعت خا تدفع كل تين نت تنفل سفرنا أنا نجاج ونزلنا حج نبزخ بقص كلهم بزحتكم زبلوكم الله تاي ما خندي تأكيبهم خندي سلفي خندي أخي باتجيرو خندي ودابه رينا تاي ما زبلو الله ساتو ساتم بنو مستوى احنا قبل عند تراخبنا تا كونسيستنسي نراغاغص مالتي لذلك حجي اوكي من كنس اندزين اصوار بزيح لذلك حجي كلتين انتينا غيرنا بتناتنا شنخ ناشتو مرحتي ناشتو قصم قلي عم زاربو خمز بعلا قلنا يزلو مسرت بوزحات ناشتو مرحتي خنفتر كلنا هكدفك بوزحات مدانا قرت فتيرو حجر حقوتو كاب تيفاني سقاب اول سعيد كنبلو نخلينا حجر لنك انا قربو سيخو مالو اباني تقلت بهالام سيخو مالو سل ترحقوتو مالتي ناتنا رحقت كنعقونا صنيحنا مش حجناتهم رحقتك تتوقع زي يقولوا يسرعوا مالتي احنا تتوقع لنا بوليتيكو حطوا لنا ناي فتح حطوا لنا ناي هيومن رايت حطوا لنا ناي بوزو احنا غير حطوا لنا بت فيتنا قا قتل شمتيته قال غير زوبلو خا يسرعوا تزعجت ناي تيفانس غزي حليفو غزا وسيدا طيشا هيبا خمزي حليف الحر اول مصيو نعو كدارغا سرحم يم مصيو حجي خا حنت مصيا مالتي حجي اكندي السنة خمس بلد نبل أباري مني خمس بلد كنبل يوم زدولين حجي أبا هلا أنا إن خن كيروز لنا نحنا مالتي حجي نمتى أمس أتخيل من قد قال سنة بأجندة خلص الله إيه تبل حجي خمسي أمر عن طريقه زعابة أجندة وحش وحش لك سبشعو وحسن قزمن سبشعو قوم نجر سمعنا خن كيدي زبلك تاي مقارنة قوم نجر أي نجر كان يجن قوم نجر سمعنا خن كيدي زبلك شعو وحزن جزم المستجبرة تزم سيد تزروح عقب يخد حجي نحنا من قوت أنا كايدا قلسي تن قوم نجر تاي نسا تن كقدم اللون تن قوم نجر سين قدم يتكلم سان كن كل علنا جزيب لنا قالوا عند عبنا داسر حنا أنا كل لاتنا أبتلع لي جزيب لنا قال ما قد ندهر حوشنا أي نعوتنا سلزق أجندة تاي مالتي أجندة خلنا نقول كلنا، بلان، استراتيجي، مخنيات مالتي، كوز ناتنا كعبل لو، زين كوه هاجر كشوت يوم، عشوبات يوم، ندمو هذا كويم، نقال له كويم، لأن كنا خان عايق دريوم سنبات لا يلو كويم للو، حجي، ناتنا مخنيات جن، عبي كوهنا لو، سال سايسي، استراتيجي، بلان، كوز، تمخنياتنا كل جزء نزاره ولا نقول لنا،
ሰው አመሰል ኮይ ጎዲልኒ ቋም ኮይ ዘይብልና ህግ ኮይ ዘይብልና ስርዓት ኮይ ዘይብልና መንግስት ኮይና ዘይነመርጽ ክንብል ክንክል አለና እንደህር ካብዘር ወጺና ናፍታቋል መገዲና ንኸይል ንዓድ ዘይትወስድ መንገዲና ክንሕስ ሐሳብ ዝዕወትካ ከምታ መጥተው ዝበልኳ በመንጻሪያ ማለት እዩ ይግልጥ ፍየ ዘለኹም ምክንያቱ ከይንጋዳደፍ ካው ምስ ሐሳብ ጸላኢ ዘይመርዓም ሐጂ አጋጣም ኮይኑ ምስ ሐሳብ ጸላኢ ዝሩዕሙሉ ወላ ገሊም ዝፈትዎም ሰባት ኦ ምተቃለስና አቅምናኩም ገበርና ግን ተቃልስ እንዲሰው ኢሉ ናይ ውሑዳት ኮይኑ ተሸግጡ ዲፀኒሕ እኳ ተኣፍ ደገ መእተው ዲኻ ሲኢንካ እዎም ተቃለስና ኮ ግን ናይ ውራጃ ኮይኑ ናይ ሃይማኖት ኮይኑ ብዙሓት ሰባት ካብኡ ገንዘብ ሰሪቆም ይብለካ ሕጂ ናይ ጸላእ ሓሳብ ከመይ ጌርካ ምስኡ ትርዕም ሓራይ ገንዘብ ተሰሪቁ ኦዲታ ምግባር ነርካ ኣይነበርኩን ገንዘብ ኣብ መሃብከ ነርካ ኣይነበርኩን ታዲያ ትዛረብ ድሕብቲ እንዳባር ከምኡ ይብሉ ነይሮም ይብለካ መን ይኸም ዝብል ነበረ ንዳይ ወደይ ሽሙ እንደረስ ሽዕዮ ክንዲገለ ይኹን ዘረባ ደርቢኢልካ ናይ ጸላእ ዘረባ ኣብ ማእኸል ቡም ኣቢልዎ ቁርብካ ጣዓዒና ነርና ሲ ንድዕ ሽሙ ረስሽዕዮ ኣለኹ ይብለካ ከይንርዕም ምስ ናይ ጸላእ ሓሳብ ከይንርዕም ተኻልእ ኣድህቦ ወይ ኣቴንሽን ቃልስና ኣትሒዝና ድህቦ ክንሓትት የብልናን ዕላማና ኣትሒዝና ኣቴንሽን ክንሓትት የብልናን እቲ ኣድህቦ ምድላይ ክሳብ ክንደይ ርሕቐት እዩ ዝወስደና ክሳብ ዕላማካ ምትሓዝ ክሳብ ሓሳብካ ምሕሻሽ ክትሕዘና የብሉ ምክንያቱ እሱ ናብ ህልኽ ክመርሓና ይኽእል እዩ ዋላ ሓደ ሓደ ሰባት ኦ ዝቓልሲ ዝበፅሕ የብሉን ፀብፃብ ኣለካ የብለይ ግን ኣብ ቲክቶክ ከምዚ ይብሉ ነይሮም ሕጂ እቶም ሰባት ኮ ጥዑያት ክኾኑ ይኽእሉ እዮም ግን ትምንዝር ምስ ናይ ጸላእ ሓሳብ ትምንዝር ልዛይ ትፅያቕ ከመይ ጌርካ ልዛይ ትፅያቕ እዚኦም ብምልዓል ኢኻ ልዛይ ትፅያቕ ሕጂ ኣድህቦ ገሊኦም ቆልዑ ኣለዉ ናትካ ድህቦ ክስሕቡ ገሊኦም ደቅና ይቕንጥዉኻ ገሊኦም ካ ቴሌቭዥን ይሰብሩልካ ምእንቲ ቁሊሕ ክትብሎም ሕጂ ንገሊኦም ምእንቲ ቁሊሕ ክበሃሉ ቴሌቭዥን ናይ ቃልሲ ዝሰብሩሉና ንድሕር ኮይኖም ክንጥንቀቕ ኣለና ተቆንጢኦምና ፀገም ይብሉ ተፀሪፎምና ገለመለ ፀገም ይብሉ ምዘን ሓሳብ እዚአን ጥራሕ ልዛይ ክፅየቑ የብሎም ክንጥንቀቕ ኣለና ኩላትና ማለት እዩ ሳልሳይ ቅንኢ እዩ ክልተ ዓይነት ቅንኢ ኣሎ ቅዱስ ኣሎ ሰይጣናዊ ከ ኣሎ እቲ ቅዱስ ፀገም የብሉን ይዕብየና እዩ ሰይጣናዊ ግን ሰይጣናዊ እዩ ሕጂ ሓደ ሰብ ምፅ ኢሉ ኣነብታ ዘለካ ያ ክህሉ የብለካ እዚኣት ኣነ እንደ ዘለኹዋ ንባኣስ ማለት ይኮ ኣብታ ዘለካ ያ ክህሉ ኣለኒ ይብለካ እዚኣ ናይ ሸይጣን ሓሳብ እያ ሰኣነ ኣለኹዋ ስኻ ካልእ ድለ ካልእ ኣምፅእ እዚኣ ናተ እያ ዜሮ ሳም ፖለቲክስ ማለት እዩ ዜሮ ሳም ፖለቲክስ ነቲ ሓደ ሰብ ብዜሮ ምርባሕ ኣክንዲ በብሓደ ብክልተ ረቢሕካ ብሓንሳብ ትኸይድ ተሰቂልካ ክትነውሕ ትደኒ እዩ እዚአን ተን ጓል መገዲ እየን ትራባዓይ ሓማይ ማለት እዩ ሕጂ ሓደ ሓደ ከምዚ ሰበይትኻ ከለካ ሲ ንጎቡ እንዳሰተኻ ክትማኽር እንዳኽኣልካ ክትዛረብ እንዳኽኣልካ ከተዕልል እንዳኽኣልካ ሽግርካ ክትመያየጦል እንዳኽኣልካ ለይቲ እውን ብሓንሳብ እንዳሓደርካ ምስ ሓዋ ኮንካ ተሓምያ ምስ ሓፍታ ኮንካ ተሓምያ ምስ ኣኳኣ ኮንካ ተሓምያ ዋ ጥዑይ ድብሉካ ዝሳቶም እንታይ ምስኡ እንዳሓደረት ምሳይ ከምኡ ኣሎ ሰብ ረኺቡ ከዘራርበካ ከዕልለካ ክመያየጠካ ራውንድ ቴብል ተጠቂሙ ሽግሩ ክዛረበሉ ክፈትሖ እንዳከኣል ከሎ ይሓሚ ሕጂ እናተቃለስካ ንቃልሲ ምሕማይ ማለት ሰበይትካ ምሕማይ ማለት እዩ ካብኡ ዝቀርበካ ሰብ ካብኣ ዝቀርበካ ሰብ የለን ስለዚ ሕጂ እዚአን ኩለን ጓል መንገዲ እየን ነዚአን እንድሕር ወጊድና ዋላ ኣብቲ ዘዋር ጣውላ ፍርቂ ሰዓት ተፃሪፍና ፍርቂ ሰዓት ሽግር ክንፈትሕ ንኽእል ኢና ሓደ ሰዓት ተፃሪፍና ሓደ ሰዓትን ፈረቓን ሽግር ክንፈትሕ ንኽእል ኢና እዚኣ ምሕማይ ናይ ሸይጣን እያ ኦ ገንዘብ ረኺቡ ኢሎም ካ ቴስላ ገዚኡ ኢሎ ሞ ገዛ ኣብ እጓንዳ ገዚኡ ኢሎ ሞ ገዛ ታያ ሕጂ እዚኣ ሰብ በቸም
فتحات ما يكون كان بس تخيل ما تنقل أبتلع على وايد درجة بس إحنا سلزلنا تعتقد إن برحمة يدخل كون يبلنا مالتي تخيل نحنا خنا واو عزل لنا أجندة إسكاليت نقبر أجندة أيناي دي إسكاليت نقبر أيناي نحنا رجيسنا ينحلف زلنا أجندة أيناي نحنا خنا واو عزل لنا أيناي زين فلينا خنفلت علينا حد حد جزيه صلاة زوعة وسحوس نبله هو مسجد في تسامعي فلتن ده أبزا أبزا عباو في زلوا زلوا جن حقه ماله يبلكا حق خات تدفع كملنا نحوس كنت قال الدوب غير ناس كم يقرنا نحوس مسوا سواء ما أسل زأكل فري ناي فريدم قال سزأكل ناي ليبرشين قال سزأكل ناي قوام قال سزأكل حتى كنت قال العلكاسي كنت صفر تأكل كم يقرك تحوسك كم سوا نعيز بز حوانتي صمام حدا ترفو يبلني مصمام يحشني أبا سلازل إحنا خندفعلو زلنا كونفرنسي خمزة عينت تخنوا وعو عزلنا الشرك نبلو زلنا ميداتاتنا متين شفنا غهوب وزلو زي تخالي كتعن زتن سالساي بوليتيكا إيرترا تايت بوليتيكانا إيرترا حجي حال حرق زي من قصتي مكايني اطل وبلو خامس إيلوم نو نا إيرترا بوليتيكا حبري تاصل زي بلكا ولا بچاينا زلوه مكاين سي إيلوم تهيبو مخا اسمرا زلوه خوني سمعك فلو أبي بلكا سلزي من سياتنا أبتو بوليتيكا نا إيرترا قطبا هيمانة تاو قدات سبورتاو بحلاو قدات أبزيهم كانوا وعو علنا كل قزي لن كان رئيهمهم زي قطمنا يكل عشو زي وددرات قبر زغني ريقمو أنا كواتي فوزو مسكالي أني رقن كالو وسيدو ما حكم الزرابي حيش قن تندفتات اللي هم خاكالي يوت عناي أكالاتنا انكاسا قاست عنا نركب تم حميد خا عدل يسونو سلزي زي انك نوعو عنزل لنا اين دا نحنا زي نوعو عنتو بينا حبي انتا يوعو انا مزينا حسود حسود قدامي تيا سلسان سلسان عمد كي تقاقو يزحسون لحرها اللي ما بعلم سوما بيرترز الله سرعاتي كي تقاقو سبي قاقو يكو قد شر دف دف كي بولو مالتي كخول وسي معد تقع حق زول حسود مالتي حجنا نتي نحن عجنا تحسطو نوعو عبلنا تخالي من ترتاري سب قبل علي تحادي خطاراتر نزيه من ترتاري هون يخولوا كالي سالساي مفل الله او زيوم دحري برتيعهم زيوم دحري سلطان حيزهم زيوم دحري خمزي اخوينهم سخوم يلخو من قال لنا نبر نحنا زينو هلو شعبيان نحر قد سيلوم تراي زرقا قصنا يبهيوتنا زرقا قصنا ينقر ابعدنا خنبر زين خل زتفتنا نقر زيوم اب سلطان تهاليو بروفا لنا كلنا ابعدنا يلنا سلسل خبزي أنا بين تفك على سب سلطان تعيش. والحكيز مرحنا جن تام فل لايك تمس. تخال نعيش وو بوليتيكاي. أنا نقول له أنا ترى إحنا زت رف. فليتهم نبتا. إحنا بزعبة سرقية بزعبة بارك بزعبة ينبرس تغنزارب كلنا بزعبة حكمنا نسوم نبتا مقابر وسطنا. نور حان زعامي عم بابا تخيلنا لينا ودينا لنا. كانوا وعو عبلنا نعو. تخال ناي بروباغندا فيستيفالي. ثم ودعت أخا كوناتن تسلني، لذا حجنا ناتن سبورت باهلي، قالن دا قبرنا خلنا نتن تسلي خن صبرن كل علنا حجي أبزريو كلها هنا، كاب تسلي لذا وقت أنا هنا، زن عوتاتنا مزجوا نزلنا، دكتور تيدروس تصفى فقري أمنتي بالني رعن توينو، أقدس تنقراتي نزيل، جاو خاطيكم كن، جزيونا أخلنا نقل. سب كوني اللي يزعلون والناس اللي يلك ناتك ما جمرس زيادة كوني بالله أي مسرت جزية سيني أي فلت أم كوني كوني اللي كونن يلك هجمر لك ثام جمرت كان نيجاتيف عند هرقينا أربع عمل ثاني سعيد خلا كوني اللي جروا خفرسنا اللي أي فلت كمون تلا أي غي ماتي تعاتي غي ماتي زبال مجمرين أخوني بالله نوع عقمي بودي لوحنا بالكلام لنا فلتاتي بودي لوحنا بالكلام لنا منات زيهم سلزم له
عقمي فلتت ندم لا خيم سنت خيد سلازي ابزي نحنا خينا حوس كن محلال لنا انا انت يزبلهم زخنا خمص كله معلك حساوي يزبلهم ولا بوشتي ولا يسحفا كم زخين قبل كله اي حساوي لي حق ابرسيسي غزي هي بخال نجر كطف ايدلن مالتي كنوع او عزي قبعنا اجندا قناوي قنسي مهنياتو قناو قنس اندحر او عاو عخا كندوو خندتن قن زخد كاين اندحر تملس قناو قنس الروم كوها بلوو تخكل ادهوب كوها بلوو تخكل كيزي كوها بلوو تخكل علامانا قن خوني بلوو علامانا تنقد ميت مخادع مسكال مشرينا يلنا خلاتنا ثم كريستيان مالته سلازي حجي لو منا باستر قد قد خيدا لها خيتونني تعبنتنا نسو سلازي خوني علامانا كرسو ستتخيلا تخيلا ثم سعب تخيلا تخيلا ميمز خدو ساقات نوح كابتن نقول نزخنا سلازي علامانا نوحي تنبقون نزلو حد صرتين قلس عيني بلن مالته يكونن جن كل جزيه قلنا وقنسي نحنا خنا وعو عيب لنا تعريقنا هنا نعرق لنا نفتح لنا سبجرنا لنا كوميتة يري الله سأجمع لنا إلا نقدر ميت كيد علىنا مخنياتو كم عينة نجر أبولتيكا يقولنا أبناء برايت الرف أكون على زول سب سب أي سب يتون ميدل جراوند يزولو ما إنت سبنا يكون ما أخلى مرخبي يزولو انا غاكم تقالستي ما اكلاي مراخبي زلنا نمبر هذا عينت ماين صبان اكونا كمان تقولنا مغزاتيا كم ذات ساتهم زلوا سلازي زي اخنا وعو عزيب الله حجي حدا حدا غزي بزح نغير يمصي او بينه طعم تزارب الله باسو كله هو ما باسو روم قالو نا استراتيجي روم قالو حجي انا بنا استراتيجي روم يزلوا أبناء بلان رومي يزلوه أتخالى أي مسباب كنا وعاو عيب لنا مخنياتو فيكتم منتاليتي إذا ما عبل ناي قدائنة أموره إذا ما عبل ناقدميت هاي وسدكاني الثالثاي زي متأممان سبدو لا بلو نخستي تأمونو عدلها بلنا أنا خفت شمو دهري بعلي بهواساتي بأموري عقينة ويتان سخات بلا زلغة تخكل تكونيا ويكاتاناتي تخكل تكونيا سيزا أنا هواسات هالني أي تؤمن نزبل ممرح لي نسب أي وهاب ناي شيطان بعلو يفتش السب بعلو يرأي هواسات هالو أمور اللو بعلو يرأي السب دهري تملي سكو زمان سوا يكون حقا خاخب لكاي الزيخنا وعوعو يبلن كيدنا خيدنا ونعم مقدقنا راخب سلن الخيل تفللي تباسون بحانت سبعت خيات كون زلوه تنكالو متعرق خونا لون مرخب خونا لون سلازي نحنا زين زين وعو عند خوينا ابزن حجز مس اجندا خا صلاينا نغني كايو اي سمعني كوكو كايش اي سمعني بزين قدامتي تقاومت اللوخه اي قرباني زي سق سق بدقكن منغست لنا زبلو بزحات تخلى اي قطباو غداينا ايرسرا ابزي خانقني قاي يسمعني هذا بير تي في سرح حساب نيرو تغاغيس بزعبا بنك بزعبا ورقي بزعبا بحري اجندا سريو صلاه رقيبه مخادم بحر بحر تبزح زل خلن كن يلما ناتو كويت بحر تورق ناتو كويت بانك ناتو يغن ابزي عند حراتيهم يسقطيو احنا كان زين كنا وعو عني غبانا انصار كاينا نحنا نغطم كاينا زلنا خن سعر كاينا توسنوا سعرنا كاينا قال بوليتيكا وحطو بوليتيكا وحطو كل غزي كعرف زي بول نغري ساتم كنا يلعلوني عدل لي بيخت قبر وادليهم
ተሐድሶ ማለት ገብሩ አደሊኹም ለፖለቲካው ሑቶና በኻሎት ትግራት የም ዝምልሱ በኻሎት ዓዲታት የም ዝምልሱ በኢራቅ በአፍጋኒስታን በሶሪያ የም ዝምልሱ ታይ ዘራኽባለና እና በታሪኹ ጎ ብዙ ሕዝገበርና ህብረተሰብ ኢና ናትና ማጣጻ ናትና ፈጣጥራለና ታይ ዘራኽባለና ትኾን አይክል አይኮና ክንደ ሓንተ ሀገር ካለ ሀገር አብነት ትትከውን ተኻለ ወታደራው ኹነታት እዩ ክንደይ ሰንኪሎም ክንደይ ተሰውዮም ክንደይ ኣለው እንታት ገብሩ ትግራይ ኣትኹም እንታይ ገርኩም ኣቡ ትዕቡድ ከልብር ኢኹም ኣብ ኬንያ ክንደይ ሰብ ቀትልካ ምስ በልዎስ ረሃፅ ብረሃፅ ኮይኑ ኬንያ ምስ ከደ ጋዜጠኛት ሓይቶሞ ነይሮም ቅድም ኣብ ትግራይ ክንደይ ሰብኹም ቀትልኩም ናትኩም ከ ክንደይ መይቶ እንታይ ኢልካኒ ይብል ይሰምዓ ከሎ ስለምንታይ ነዚአን ከዋዓውዕወን ኣይደልዩን እዮም ንሕና ከዓ ነዚአና ክነዋዓውዕ ዘለና ንዕላማና ትራሽ እዮም ዝገብሩ ወሳትን ፈሊጦም ስልጣን እኮ ይደልዩ ሓጢኣት ዲሞ ከምዚ እኮ ይደልዩ ሓጢኣት ዝበሃል የለን ጥራይ ሰሪሕካ ርኸቦ ስለዚ ኣብ መወዳእታ ሓሳብ ብስትራቴጂ ዝዕወት ኢልና እንታይ እዩ ስትራቴጂ ናትና ኣነ ኣብ ስቴት ዲፓርትመንት ከይደ ነይረ ኣብ ኤሮፓ ሕብረት እውን ከይደ ነይረ ኣብዚ ናይ ስዊድሽ ባይቶ እውን ከይደ ነይረ ዝበዝሐ ሕቶ ዝሓትዎ እንታይ እዩ ስትራቴጂ ናትኩም እንታይ እዩ ካልእ ዝብሎም ሰባት ክህሉ ይኽእሉ እዮም ሸያ ስራሕ ይፀገምና ንስያ ስራሕ እንድሕር ካብኣሊኹሞስ እቶም ካልእ ድሓንዮም ፊልጶስ ከማ ኮሩ ኢሎ ኣብ ራሃካሳ ውን ደስ ኣይበሎን ሰምዑና ክእሉ እዮም ዝብል ሰብ ይህሉ ሓጢ ይደልን ግን ክህሉ ይኽእል ኣነ ከዓ ናትና እስትራቴጂ ረጅም ቸንጂ እዩ ሕጂ ብሓደ ቦታ ብዓብዩ ኢሎኒ እወ ሕጂ ናይ ዘይምትእስታ ፖሊሲ ስለ ዘለዎም ንሶም ንረጅም ቸንጅ ኣይምርቑልካን እዩ ፈልጡካ ግን ኣለዎ እንታይ ከም ዝደለ ፈልጡካ ኣለዎ እዚኦም ኣይበሃሉን እዮም ወል ንዓና ይፍለጡና እሞ እንታይ ከም ንደሊ ኣብ ሊስቶኦም ንፀንሕ ታመራር ፀውዕዋ ክበሃል ይኽእል ይኸውን ኩሉ እቲ ፓሲቭ ምስተወደአ ስለዚ እሞ ኣብ ረጅም ቸንጅ ንሕና ናን ኢንተርቨንሽን ፖሊሲ ስለ ዘለና ኣይንኣቱን ኣይንድግፈና ይብሉካ እዮም ሓቆም ቅዋሞም እዩ ሕጎም እዩ ግን ድማ ሓደ መዓልቲ ከዓ እቲ ረጅም ቸንጅ ምስ ተዓወተ ሓደ መንነት ልክዕ ከምዛ ሰማያዊ ሕብሪ ሓደ ምልክት ሒዝካ ትፀናሕ ማለት እዩ ሕጂ ንሕና ዘማብ ዘለና ኩላትና ኦ ብርጌድ ንሓመድ ሓሳብ የብሉን ዕላማ የብሉን ከምዚ የብሉን ዝብሉ ሰባት ኣለው ፅቡቅ ፀላእኹም ክብል እኮ ፅቡቅ እዩ ኣንደርማይን ግብረካ ኣለዎ ተቓላሳይ ሰብ ተቓለሲ ሰባት ክምብሉካ እንተሃልዮም ግን ሓሳብ የብልና ንምባል ቀርቦም ኮላይ ንሶም ማለት እየ ኩሉ ሰብ ስለዚ ሕጂ ደዝ ኦፍ ዲስታንስ ዝብል መፅሓፍ ኣንቢበ ነረ ግን ናይ ኢኮኖሚ እዩ ግን ምዛናትና ትኸይድ ስለዝኾነት እየ ተጠቂመላ ኣብዝን ኣብ ዓድን ዘሎ ርሕቀት ከመይ ገርና ኢና ንቐትሎ ብረጅም ቸንጂ ኢና ንቐትሎ ንዮ ብሱርበተኻዊ ለውጢ ወይ ድማ ብናይ ስርዓት ለውጢ ኢና ንቐትሎ ነዚአን ከዓ ብምንፃር ኢና ንሕዛ ምክንያቱ ሓደ ሓደ እንታይ ዝብላ ማእኸሊ ኣቱ እዩ ዎ መድሕሪ ስርዓት ክ ብኸመይ ኹም ክተረጋግእዎ ብኸመይ ኹም ክትከዱ ሕውስውስ ኣይመፅእ ዶ ዘሎ ፅልኢ ዘሎ ህልኽ ዘሎ ገሊሎም ከውዞም ዘዕብዩ ሰባት ኣለዉ ብዝናትና እስትራቴጂ እንታይ ፅልኢ ርኢኻ ህዝብና ብሃይዋነት ተቃቲሉ ይፈልጥ ብውራጃ ተባሂሱ ይፈልጥ ብዓለት ተቃቲሉ ይፈልጥ ተምፃልና ትኽእል ሓንቲ ምክንያት የለን ግን ኣብ ሳሕል ሲ መንካዕ ናይትኦም እዮም የሚንካ ናይትኦም እዮም ይበሃል ንሕና ብዛዕባ ኤርትራ ኢና ንዛረብ ዘለና ብዛዕባ ሳሕል ኣይኮንና ንዛረብ ዘለና ስለዚ ሕጂ ንሕና ብስትራቴጂን ብቴክኒክን ኢና ክንዕወት ንኽእል የንውሖ ኣለኹም ዝሃርሩ ምስ ቀሪበ ቀሪበ ድሓር በረኻ እንዳሓሰብና ሲ ምሕንሳስ ኣይተብዝሑ ዋ ማይ ክውሕድ ይኽእል ገለ ክውሕድ ይኽእል ዝኣውሲ ኣይተብሉ ስለዚ እዚ ናይ መወዳእታ ዘጠቃሎ ዘለኹ ኣርእስቲ ኣብ ረጅም ቸንጂ ንሰማማዕ እንዲና ኩላትና ድሓር
ከነላግስ ይብልና ድህረጅም ተንጀቃ ንሕና ንኸሊና ብዙሓት ብዙሓት ዓበይቲ ብዙሓት ምሁራት ኣለዉ ቴክኒካል ኻ ኮንትሪቢሽን ይዋፅኡ ፀገም የብሉ ኤ ምእላይ ስርዓት እዩ ቢ ምርግጋ እዩ ስለዚ ንሕና ፀገም የብልና ካብኡ ንቕሓት ፍልጠት ውዳቤ ኔትወርክ እዩ ክነጠቃለን ዘለና ንሕና ማለት እዩ እቲ መወዳእታ ንሬጅም ቸንጅ ዝሕግዝ ሓይሊ ናይ ተቓለስቲ ሚድያታት ምዕባይ እዩ እታ ርሕቐት ትመውት ዝበልናያ ብሳተላይት ብሬድዮ ዝኾነ ይኹን ኣጋጣሚ ነቲ ብዓዲ ዘሎ ህዝቢ ኣካል ናይዚ ኣዳራሽ ምግባር እዩ ኣካል ናይቲ ስርዓት ዘይኮነ ኣካል ናይዚ ኣዳራሽ እዚ ምግባር እዩ እታ ዲስታንስ በዚ እያ ትመውት ነዚኣ ከዓ ክንሰርሓላ ኣለና ኩላትና ናብ ስድራና ክንድውል ከለና ሚኢት በፂሕኩም ዶ ጥራይ ኣይኮነን ብዛዕባ ለውጢ ንገብሮ ዘለና ከበፂሕኩም ዶ ኣብ ጀርመን ዝገበርናዮ ርኢኹምዎ ዶ ኣብ ስዊድን ዝገበርናዮ ርኢኹምዎ ዶ ኮንፈረንስ ዝገበርናዮ ርኢኹምዎ ዶ ክንብሎም ክእል ኣለና ሱቕ ኢልና ጥራሕ ኣይኮናን መርዓ ከመይ ሓሊፉ ኣብ ንኣረጋዊ ከመይ ሓሊፉ ኢልና ቴሌፎንና ክንዓፁ ብዛዕባ ቃልስና ኸ ተረዲእኩም ዶ እንታይ ትገብሩኣለኹም ክንብል ኣለና ይቕረታ ኩብራት ኣሕዋት ብዓብዪ ከመምህሩፊ ይቕረታ ሓንቲ ኢንፎርሜሽን ኣላ ብደገ ትወፁ ዘለኹም ኣባላት ተመለሱ ኩላትኩም ናይ ሽጋራ ተደሊኹም ወይ ንፋስ ክትህሮም ተደሊኹም በዚ መውፅእ ኣለኩም ኩላትኩም ክትወፁ ትኽእልኹም ኣብ ደገ ፖሊስ ኣለዉ ካብ ዓቐን ንላዕሊ ስለ ዘለና ስለዚ ናይ ኣነ ሕጂ ንጎትስ ኢለ ናይቶም ንፈርቶም እንስስ ሚድያ ሪፖርት ይገብር ሄት ስፒች ኢለ መልእ ነተ እናትና ኸ ላይክ ይገብር ቆርስ ከለኹ ልምዲ እያ ሕጂ እዚያ ከምዚ ንጎ ዝውሰድ መድሃኒት ልምዲ እያ ሚኢት ነርና ተንኾን 200 ነርና ተንኾን ተወዲብና ከምኡ ንገብር ንዕኦም መቐነስና እዮም ንሕና ከም በዛሕና ሕጂ ንሕና ከምቲ ተወዲቦም ንሳቶም ዘጥቅዕዎ ነቲ ሳይበር ንሕና ምጥቃዕ ኣይኮና ንብ ዘለና ነብሲ ምክልኻል ኢና ንብ ዘለና ዲስላይክ ነብሲ ምክልኻል እዩ ገበና ኣይኮነን ሪፖርት እውን ነብሲ ምክልኻል እዩ ስለዚ ሕጂ ሚድያታትና ክነዕብየን ክንክእል ኣለና ሮኢና ሎሚ ሕጂ ክንደይ ሚድያታት እየን ዘለዋ ክቕፅል ክኽእል ኣለዎ ሚድያ ኒትራል ኮይኑ ክቕፅል ክኽእል ኣለዎ ምክንያቱ እታ ዲስታንስ ብሚድያ እያ ትመውት ኣብ ዓዲ ዘሎ ህዝቢ ንበይኑ ኣብ ዘለና ንበይና እንተ ኮይና ፍርቂ ዓወት እያ ዝተቆረፀ ታሪክ እያ ትስራሕ ክንላገብ ክንክእል ኣለና ንላገበሉ ምክንያት ከዓ ሚድያ እዩ ሚድያ ፅዋር እዩ ድሮን ድሕሪ ተጠቂምናሉ ብግቡእ ንድሕሪ ቶም ሚድያታትና እውን ኣብ ዓዲ ዕሩኽቲ ገይሮም ኣብ ተሰነይ ድዩ ዓዲ ኳላ ድዩ ኣብ ፀሮና ድዩ ኣብ ኩሉ ንድሕሪ ፍሬንድስ ገይሮም ሓበሬታ ዝህብዎም ባያት መፅእ ህዝብና ኣብ ትሕቲ ደርጊ ከሎ እዝኑ ኣብ ድምፂ ሓፋሽ እዩ ነይሮም ሕጂ ካ ኣብ ትሕቲ ፀላእት ሎ እዝኑ ግን ምሳና ክኸውን ኣለዎ እዚኣታ ነታ ርሕቐት ትቐትላ እያ ርሕቐት እንተዘይመይቲ ኩሉ ግዜ ተዓወት ክረጋገፅ ኣይክእል ስለዚ ገምጋም ቃልስና ዝብል እዩ እዚ ምናልባት ካልእ ግዜ ጌርካ መደብ ጌርካ ዳታቤዝ ሒዝካ ካብ መራሕቲ ፀብፃብ ተቐቢልካ ገለ ክኸውን ይኽእል እቲ ናይ ብሓቂ ፀብፃብ ግን ድማ ሓርፋፍ ዝኾነ ገምጋም ወይ ሓርፋፍ ዝኾነ ናይ ጉዕዞና ምዕባለታት ክንርኢ ግን ንኽእል ኢና ከም መደምድምታ ግን እቲ መለክዒታት እንታይ እዩ መጀመርታ ቃልሲ ፅቡቅ ይኸይዳ ኣሎ ንብልሲ በቸም ስምዒትና ክኸውን የብሉን ርእቶና እውን ክኸውን የብሉን ጭብጢ ክኸውን ኣሎ ኤቪደንስ ክኸውን ኣሎ ቃልሲ ፅቡቅ ይኸይዳ ኣሎ ንብል ተሃሊና ርእቶና ክትከውን የብለን ሕልምና እውን ክትከውን የብለን ኤቪደንስ ክትከውን ኣለዋ ባይታ ክትብሉ ኣለዋ ስለዚ ብኸመይና ንልክዑ ኣነ ሕጂ ቃልስና ፅቡቅ ይኸይዳ ኣሎ ንዕወት ኣለና ገዛ ምስ ከድኩ ክብሎ ይደልን እየ ሕጂ ዘይብሎ ክንዲ ዝኾነ ህዝቢ ተኣኪብኩም ኣለኹ ክንዲ ዝኸውን ሰብ ኣሎ ክንዲ ዝኸውን ተሳታፋይ ኣሎ ተሳታፍነት ሓደ ካብቲ መዐቀኒ ናይ ዓወት እዩ ከው ዘለዎ ሰብ ስርሑ ገዲፉ ናብዚ ክመፅእ ምክንያት ኣለዎ ትምህርቲ ገዲፉ ደቁ ገዲፉ ገንዘብ ከፍ ኢሉ ናብዚ ክመፅእ ናይ ምዕዋት ምክንያት ኣለዎ ስለዚ ተሳታፍነት ሓደ ካብ እዩ ተኻልኣይ ውዳበይ ማዕበል ትርእይዎ ኣለኹ ኣብ ዝኾነ ቦታ ይምስረት ኣሎ ንኣሽቲ ከተማታት ከይተረፈ ናይ ገዛ ርእሱ ጥርናፈ ውዳበ ይገብር ኣሎ ስለዚ ኮንሲስተንሲ
قصالنت يرغاغصالو معناتي تخال مسفح كوا حالف مراحتي انا قد مش وقت عامت يذكر قد مش دش عامت ناي ميديا تتقامنت نبرنا شديش وشو عاد سباتنا حجس مراحتي برغيتنا حمدو خاب جرمن شديش تمصوت ميديا كاب امريكا حمش تمصو زربهم ريتهم ملكهم كتبوا سوا قد زي كدو خينا ناشتيو حجي ابتن ميديات اتخذكا حزبنا معت حبريت ارك دهاي زبالاي سئنني نمتاي نعوت سلازلنا نغصل سلازلنا كندز ز اكل مدبز جبرلكا مرحي امريكا بس مرحت خينا كوينا غيرنا مرحت يوم زكايرو زلو نزي ز معبل مرحت يبولن كندز اكل ورايز جبر مرحي امريكا كابي مت كنأمن كنكل علينا تفطيروا زلم عباله كنأمن كنكل علينا قال قال سنا خورينا خنغونغومه يبلنا انت خوري خا كل عنا خويني زرايك ولا صبق هنص حتى يلن راح يزبلكاتي حمان حتى يلن تغبر يلن حتى رانا سلازي حجي سبات كوريوم قال سنا نحرغم كيما حق مسلنا يبلوا تخوراس غابز قدفو تصبطار كنكبول يبلنا او تيك توك دي او يوتيوب دي ابغلديو جمجم زغبر له حساب زغبر له صبوي مسلوي نصانتي بلاتفورم نخلاتنا معري جن نهر خريخه زيرو ترايز رايك حاجه قلت 3 4 اي رايك كان لذلك احنا بحساب كوينا كنغنغمو لنا مالك اتخال اب اتمهابن مقبالن زلو كوف يل نهر حاجه منسي مرح تخمرص مرح تخورد حق خصدقن حق خمحايشن كغير النحر غيرو قال اسال نخيد علينا مالك بحن سوالنا دو بسلام افانون ندا ودا اخوي تخال سئلتات نيرنا نبزي امر اخو ما يسرحن زلو انا تا مسرت كويري انالو سلازي حجي انا امريكا خيدن يره كندا اون خيدن يره ابو عيه غزا قدي في امزي منالبات اند حرد تمليسه اغزا خراي اخيبا ايغبرني لي ناتكم كوميونيتي ناتكم كلب ناتكم ادراش ناتكم بيت صحفت ناتكم مراخب ماكل كلوكم خلالو الا قال خابهم مبصعات يوم الله قالات يوم الله خغوب أبوكو حق حش حميتا زي كونس ولا منغست انت ابيوم كغوز يخوليو الله معناتي ابزي عينا منغست نحر ابينا قرب تبل تنزل لو انا خا يخدالوا سلازي حجي تقداماي اب جيرمان كنريو ندلي بعلم سرت بعلم كيلو كل خاتكم اللهم محيال كوميونيتي محيال كوميونيتي قداماي كرغاغز لو و نغري فحين ابناتهم ندرشاي ابناتهم ريستورانت ابناتهم ندابر غنزبنان غزيانان عمرونان كنطف كبرنان كنطف يبلنا كومونيتنا كحيل كخلالو حدا هاجركا حدا نفع بوليتيكنيا حدا غوياياي حدا مشكلتا زغبر غله سلازلوو ايكونن زدحن بناي كومونيتي بحري حدا هاجر زدحن سلازي كومونيتنا كنحيل كنكلالنا بسبورت ببهلي بكل عينت بارت تخال وهدت مفطاري شجرات ابوانو قلص غير كامراي مبغس يوم طنقوم مراي كعبوي خلو مفتاح اب عالم حديث بهال جاي يله اب غزيوم زي ترايو زعبوي يطرح اب غزيوم زي تفتح زغبوزو يطرح سلسله مبزح تقالستي مبزح تقالستي مالت معوات مالت تقالستي دحر بزيهم طبيعي عبي دبلوماسي عبي مورالي عبي تسفح ثلاث قال استغنب زحلنا زي ما تصو انت خون كذا زي ما صححنا بلوك انكلالنا احنا سقاعات كادينا خون بلوك انكلالنا لا سقاع كادينا احنا تاون كاد زحل الله تاون كان مجد ترف الله انت خون كاب زحلف نطفتات زي ما صاخه خون بلوك انكلالنا ترابع اي قطبيانا زعاب يل منجدي حاسس مبالي ادتات ابوتات كبر يخونكم سقاع بلومي قنات اند فتح خنديو قال اند غبر خنديو كمزا ايانا فتح قبلات صنحه الله عداقه يبصح حد ينسن ايو بصحان
ካለ መንገድ ክንደል ክንከል አለና መሁራት አለኹም ናይ ፋንትራስ ትፈልጡ ናይ ብዙሕ ነገር ትፈልጡ ኣለኹም ኣብዚ እዞም ቆልዑ ይተሓገዙ ብቁጠባ ክሳቀዩ የብሎም ንዓለም እንታይ ኢና ንሓታ ብዙሕ ፀጋታት ኣለና ንሕና ኤንጂኦ ኣሎ ብዙሕ ነገር እቶም ኮፍ ኢልና ዘለና ግዜ ዘለና ንፈትሽ ክሳቀዩ የብሎም ትራባዓይ ዲፕሎማሲ እዩ ኣብቲ መንግስቲ ከይሩ ፀላእ ክገልፀና የብሉ ንሕና ከይድናብኡ ነብስና ክንገልፅ ኣለና ዕላማ ናብኡ ከይድና ክንገልፁ ክንክእል ኣለና ኣነ ሓደሓደ ግዜ ካብ ኩላኩም ክኢለ ይኮን ክንኮለል ዝብል ምስም ስለዝቀዳደም ቶም ኣራዊት ከይቅድሙን እየ ናብኡ ዝኸይድ ካብ በልጅም ሪኢኹሞ እቲ ሰብኣይ መፂእ ነይሩ ቀዲመ ይብኣ ፀኒሐ ከምዛ ዝምቀስ ዘሎ ከምዚ ኣልሽከርከር እዩ ንቀዳደም ክንክእል ኣለና ንሱ ተዝቀድመና ነይሩ ብገለፀና ተንዝገልፁና ንዓነካ ትፈልጥዎን ይኹም ንሰን ከይቅድማና ዋላ ናይ ሎካል ጋቨርንመንት ይኹን እንታይ ዓይነት ደብዳቤ ኢና ንፅሕፈ ኣሎም ከመይ ገርና ኢና ነብስና ንገልፅ ፀላእ ቀዲሙ ክገልፀና እንድሕር ጀሚሩ ኣንዕወተና ንሕና ቀዲምና ነብስና ክንገልፅ ኣለና ንሕመ ብዛዕባ ፀላእ ገለ እውን ኣይኮነን ንሓመ ዘይኮነ ካሊእ ግን ኩሉ ግዜ እቲ ዝረከብናይ ዕድል ዋላ ምስ መሳርሕትና ይኹን ዋላ ምስ መማህርትና ዋላ ክንመረቕ ከለና ነስምዑ ፕረዘንቴሽን ኩሉ ነገር ብዛዕባ ዝዕላማ እዚ ክኸውን ክኽእል ኣሎ ተዘይኮይኑ ኣብ ዓለም ትርእዎ ኣለኹም ዲፕሎማሲ ኣትሰርሐ ስለዚ ካብ በዛሕና ክንእመን ንኽእል ኢና ሕጂ ማለት እዩ እቲ ሻርሻይ ምዕቃብ ቀፃልነት እዩ ኮንሲስተንሲ እዛ ህሞት እዚኣ ክትዕቀብ ክትክእል ኣለዋ ንዚኣ ምዕቃብ ባዕላ ዓወት እያ እዚኣ ክንዕቅባ እንድሕር ዘይክኢልና ክንፈጥር ተመሊሱ 20 ዓመት ክወስደልና እዩ ስለዚ ነዚኣ ክንዕቅባ ክንክእል ኣለና ኣንቸ መንቺ እንዳምፃእና ቂንጣ ሚንጢ እንዳምፃእና ናይ ተስፋ ቆረፅ ነገር እንዳምፃእና እዚ ዝኣክል ፀጋ ክንከስሮ ይብልና ንዕቁቦ ንክእል ኣለና ምክንያቱ ኦፖዚሽን ግሩፕ ገፅ ፈጢሩ እዩ እዚ ሰማያዊ ገፅ እዚ ክንሕልዎ ኣለና ገፅና ክንፀፍዕ ይብልና ክንኩሪ ንኽእል ክንሓርቕ ንኽእል ንዕርፍ ኤግዚት ፕላን ይሃልወና ክትዕርፍ እውን እኮ ኤግዚት ፕላን ክህልወካ ክኽእል ኣለ ደርገፍገፍ እንዳበልካ ፃሕሊ ድስቲ እንዳሰበርካ ይትወፅናኸ ካገዛኻ ድሕሪ ኮሪኻ በቃ ዋላ ፀባብቲ ኮንቲ ኣፍ ደገ ጭብጥ ኢልካ ውፃእ ሓቀ ገፅና እንዳፀፋዕና ክንወፅእ የብልና ሕጂ ገፅ ፈጢርና ኢና ኣብ ዓዲ ብግጥሚ ዝምለሰሉ ገፅ ኣብ ኮሌጅ ከም ትምህርቲ ዝወሃብ ገፅ ኣብ ድፋዕ ከም ትምህርቲ ዝወሃብ ገፅ ፈጢርና ኢና እዚ ማዕበል እዚ ዝጎደለሎ ደወ ንምሎ ገፅና ግን ክንፀፊዕ ይብልና ስለዚ ድሕሪ ክንደይ እዋን ገፅ ፈጢርና ኢና ገፅ ደንበ ተቃውሞ ገፅ ተቃለስቲ ነዞም መንስያት እዚኦም ሒዝና ፈጢርና ኢና ገፅ ኣሓሉ ሕጂ ዝኾነ ሰብ ማይ ከይደፍአ ኣላ ዝኾነ ሰብ ርኳን ከይደፍአ ኣላ ገፅና ክንሕሉ ክንክእል ኣለና ገፁ ዘይሓለዎ ሰብ መንገዲ የብሉ እዚኣ ከዓ ኮንሲስተንሲ እያ ቀፃልነት ማለት እዩ መወዳእታ ርክብን ዘተን ምብዛሕ ክንራኸብ ኣለና ክንጣፋእ የብልናን ኣብ ሓንቲ ከተማ ኣለና ክንራኸብ ኣለና እቶም ተቃለስቲ ዝኾና ክንዕልል ኣለና ሻ ክንሰት ኣለና ወላ እንዳ መሓዙትና ቡን ክንሰቲ ክንቋፀር ኣለና ኣብኡውን ክነዋግዕ ኣለና ክንዕልል ኣለና ምክንያቱ ናትና ምውዳብያ ናቶም ከዓ ምብታን እያ ስለዚ በቲ ንሳቶም ዝደልይዎ ክንብተን የብልና መዛርብቲ ኣይኮንካ ዝበሃል የለና ፖለቲካ ኩሉ ሰብ መዛርብትካ እዩ ንስኻ መቃልስቲ ኣይኮንካ መዛርብቲ ኣይኮንካ ዝበሃል ነገር የለን እታ ሃገር ናይ ኩላትና እያ ኩሉ ሰብ መዛርብትና እዩ ብዘይካ ፀላ ኢና ስለዚ እዚአን ምሕያል ኮሚኒቲ ዝብል በዚ ጀሚርዎ ዘሎ ፌስቲቫልና ርክባትና ክንዲዚ ዝኾነ ህዝቢ ኣኪብካ መተካእታ ኮሚኒቲ ድዩ ክለብ ድዩ ፌስቲቫል ድዩ ቸርች ድዩ እንተዘይጌርካሉ ናብታ ዘውፃእካዮ ቦታ እዩ ዝኸይድ ብባህርዩ ሰብ ናቹራሊ መራኸብ ማእከል ይደሊ እዚ ናይ ሻዕብያ ፌስቲቫል ናትካ ይኮነ ኢልካ እንድሕር ውፅኢካዮ 6 ዓመት ሱቅ እንድሕር ኢልካዮ ምሉቁ ኢሉ ናብ ኣይምለስ ምክንያቱ መተካእታ ይገበርካ ኣሉ ስለዚ ኣብ መወዳእታ ኩላትና መተካእታ ክንገብር ኣለና ቁርባን ውሕልኩም ክኸውን ይኽእል እየ ግን ተሃርሩ ንቁርብ ዝተገበረናን ሰሚዕኹም ንክትኮኑ ግን ተስፋ ይገብር ንየለይ ክብረት ይሃበለ مستيات بيتنا مستيات بيتنا نحكنيا مثل إرتران من صبراء استفال عليه الصحفات تنكاس أصل مثلتات
ቃለ መሕትታትን ሒዛ በዘካርያስ ክብረ አብ እናተራለወት እትቐርብ መደብያ ኮፎቲ ልሳነይ መን ይዝዓፅወኒ ኣይሰገድን ኣነ ኣብ ጣዖት ምላኺ ክጣወኺ ግና መሰለይ ፍትሒ